لا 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 ويلكم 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 جايز ويلكم دامي دامي لا فوس اكسبيرينس هاي يوروب ماستر روما ايلو بيراسا هذا نيو بور راك او ماي جاد فيش نو هابي يا فيش نو فال هابي فيش نو فال نوفمبر 10 نيو بور شروع भइसक्यो روما ايلو गरिरहेछ हामीले यस्तो इन्जॉय ल बवाल बवाल हेर्नु होला है गाइस ल ओहो मजा आयो कति मजा आयो बवाल भसै ओहो के गर्ने यो खुशीको सीमाै छैन फर्स्ट टाइम ओ رومان رومان رومان